جوان کا بیلتان وینو مڑ بوے مرک کا دا خبگان وینو مڑ بوے جوان کے خو میں یو اللہ تستر گی دی رزق کا دا خان وینو مڑ بوے زپ منک لکا قید ساتم زک بی ایمان وینو مڑ بوے او دا خو دید ودریو میار تو رنزور کلما عشق کا دا پخوان وی نو مڑ بوے ززمیر دا مور پا دوا رنگی ما بیل کا دا بابان وی نو مڑ بوے پل زان نہ محبت تا دنگ و غرون نہ غرزوما ارمان نور دے سم دا ارمانون نہ غرزوما زدیل شراب نس کم خدایا چی خمار شم دا ذہن دا بے درد دا یادون نہ غرزوما خدایا دا سپینی سپینی گوتے تور غمی دا پاسا دا یوی پیغل پلاسون خود حد کڑے دے او دا خدای کور دے سمر خد خسوک منزل نزی کنے باچا پو جماعتونو خودے حد کڑے دے راغلی نوی چی دتلو خبر او کی راتا دغا خبر امید از رسم دے مرائی تخی جئی او زما پا دمر غریبے پوری خندا مکوا کدو آدکڑے نو دا کم دیس پوک مائی تخی جئی